بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہیوے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں ہاں حجاب زہرا، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ Viewers, کافی ݙینہہ توں بعد اڄ میں ولاگ سٹارٹ کیتی کھڑی ہاں۔ تے کیوں؟ کیونکہ او تہاݙے نال وعدہ ہئی، جیڑھے میݙے ریگولر ویور ہن، ولاگ بݨاوݨ چھوڑ ݙتم تے انہیں کوں ݙسیا ہمی کہ میں جݙݨ وی اپݨے کھوہ تے ویساں، اپݨے کھوہ دی ویڈیو تے کھوہ دا ولاگ لازمی بݨیساں۔ تے اڄ کھوہ تے آئی ہاں، دھاوݨ آئے ہاسے اتھاں کے۔ اڳوں ہٹ کھڑ، اچھا۔ چھان اگر بلیڈ آندا۔ اچھا۔ دھاوݨ آئی ہاں تے میں آکھیا میں چلو تہاکوں وی اپݨا کھوہ ݙکھا گھناں۔ ٻاہروں تاں ونڄ نہیں میں سڳدی کیونکہ ٻاہروں بندے ہن، مزیرے وغیرہ۔ تے جیڑھا حویلی دے اندر دا ہے سیٹ اپ، او تہاکوں ݙکھا ݙیندی ہاں۔ خالی تھیا کینی، نواں ایہو کیتے پورے طریقے نال، مطلب کہ حالی کیا نہیں بݨیا، بس ایویں گزارا تھیا کھڑے۔ اے ہے وے مین انٹرنس۔ تہاکوں لوکیشن نیو نظردی پئی ہوسی۔ اتھاں کر ول بݨایا ہئی اے سولر سسٹم والا بور۔ اے تہاکوں ݙکھاواں، پلیٹاں لڳیاں پئن۔ اے نظردا پیا ہوسی کتھاں۔ اے پلیٹاں ہن، حالی انہیں the frame کینی آئی۔ تے کجھ مچا پئے کھوہ جو تھیا، اتھاں اگر بندے یا اذان ہوندے یا صرف نوکر ہوندے ہن، تے اے ݙیکھ گھنو کیا حال تھیا پئے۔ بلکہ حالی حال کیا، حالی بݨیا ہی نواں، ایندی صفائی کینی تھئی، ݙکرے، سلاں شلاں، چھوہر راہندے ہن۔ تے اساں تاں اڄ ایسے تقریباً، میں تاں تقریباً 5، 6 سال بعد آئی ہاں۔ تے ہݨ ڄلدے تہاکوں ایں بور دا پاݨی وی ݙکھیندی ہاں کہ سولر سسٹم نال بور دا کتنا ماشاءاللہ پریشر دا نال پاݨی آندے۔ ہاں۔ کیا؟ ہاں۔ اچھا، ہک منٹ، میں پاݨی ݙکھا گھناں بور دا۔ اے وچ ٻال دھندے پئن۔ حیدر، السلام علیکم، سلام کر، سلام کر۔ السلام علیکم۔ السلام علیکم ویورز۔ وعلیکم السلام۔ سلام کر حیدر صاحب، سلام کرو۔ اچھا ویورز، اے تقریباً ٹائم تھیندا پئے 5 توں 6 دا، کیونکہ دھپ تھی ڳئی ہے گھٹ تے اے ایندا سسٹم ہوندے دھپ نال ہی سانگوں ایندا پاݨی اے تھوڑا تھی ڳئے، نہ تاں جیڑھے ویلے سویرے اساں 9، 10 وڄے آئے ہاسے تاں ٻہوں زیادہ پریشر ایندا پاݨی اے تک آندا پئی۔ ہݨ تاں بالکل او اوندے نزدیک ہے، لیکن ہوندا پاݨی اتھاں ہی۔ ہݨ ٹائم دے نال نال کیونکہ دھپ ختم تھی ڳئی، صاف ظاہر ہے تے ہی ختم ہی تھیوݨے۔ ایݙوں تاں میکوں ݙر لڳدے، تاراں ہن، میں ایندی کھوئی ونڄ تے تہاکوں ݙکھا نہیں سڳدی۔ باقی جانور وغیرہ ٻاہروں ٻدھے کھڑن چھاں تے، کیونکہ اتھاں کے پورے صحن دے وچ درخت وغیرہ تے ہن کینا جو اندر ٻدھوں ہا۔ اے ٻکری شودی اتھاں ٻدھی ٻیٹھی ہے، ٻئی پتہ نہیں کݙے ڳئی ہے۔ تے اندر حالی کمرے دی سیٹنگ کینی تھئی، باقی سارا سامان کھنڈیا پونڈیا پئے۔ دھاؤ دھاؤ تساں، شاباش۔ ہیں؟ نہ، تساں استاد جی ہاں، تریا پیاں۔ میں ہی دھندی ہاں۔ تے اچھا ویورز، کل والا ولاگ میں کمپلیٹ نہ کر سڳی ہمی، تے اڄ ول واپس کھوہ تے ول ایسے۔ اڄ تہاکوں بور دا اصل پاݨی ݙکھاواں کہ جیڑھے ویلے فل دھپ ہوندی ہے تے کیویں پاݨی ہوندے۔ اے بور ہے، اے کھوئی ہے بلکہ۔ تے ہݨ میں تہاکوں ݙکھیندی ہاں اے بور دا پاݨی۔ تے اے ہے وے پائپ، ہݨ ایندا پاݨی ݙکھائے کہ پاݨی کیویں ہوندے ہݨ اڄ۔ ماشاءاللہ، کل دا ٻہوں کم پاݨی، کیونکہ اوندا ٹائم ختم تھی ڳیا ہئی۔ تے اڄ ماشاءاللہ فل جیویں پاݨی ہوندے اونویں ہی ہے۔ تہاکوں ݙسیندی پئی ہمی کہ کل تاں اساں واپس چلے ڳئے ہاسے کھوہ توں۔ کیا کروں؟ چپ۔ نانی اماں دے گھر تے خوشی اتنی آئی کہ سویرے سویرے 6 وڄے نال اٹھی تے واپس ول کھوہ تے آ ڳئے ہاسے۔ تیرے پیو دی ہے۔ ہاں، تے پیو دی ہی ہے۔ میرے پیو، ایندا پیو تے میرا پیو کون ہے؟ تے واپس 6 وڄے واپس اتھائیں کے اپݨے گھر۔ اچھا۔ اے میری ہے حجاب زہرا دی۔ ہاں، میں اذان رات کوں روندے۔ حیدر صاحب ایݙے تھیو، تساں نظر کیا نہیں ویندے پئے۔ کیا ݙسیندی پئی آں میں، ہک تاں اے ولاگ نہیں بݨاوݨ ݙیندے صحیح طریقے نال کہ 6 وڄے نال خوشی اتنی ہئی جو اساں اتھائیں پہنچ ڳئے سے دھاوݨ کیتے۔ تے ولا کیا آہدی پئی آں میں، ہاں، ناشتہ ہی کیا نہ کر تے آئے ہاسے۔ تے دھوپ اتھاں کیڑھی اتنی ہے، کھاݙے دے اتوں، کھاݙا آکھو، پول آکھو، سرائیکی دے وچ کھاݙا، اردو، انگلش وچ سوئمنگ پول۔ اے سنگنگ پول ہے، سنگنگ پول۔ ہاں، اے سنگنگ پول ہے۔ ایݙے تھی آ حیدر، توں تاں نظر کیا نہیں آندا پیا۔ تے ہیندے اتوں ہے دھوپ فل، تے بندہ صحیح طریقے نال دھاں نہیں سڳدا۔ اے ݙیکھو سجھ تے، سر تے، سجھ تے آہدی آں، سر تے ہے پورا سورج۔ تے کیا آہدی پئی آں میں، خوشی کولوں، ایکسائٹمنٹ کولوں نا، اے ودی وے مچھلی تلے۔ ایکسائٹمنٹ کولوں میکوں ڳالھ کرݨ دا ݙا ہی نہیں آندا پیا، بھل ڳئے طریقہ۔ جو دھوپ اتنی ہے، دھاں ہی نہیں سڳدے تے دھندے ول ہی پیسے۔ تے ویورز، اتھاں ہی کریندے سے اڄ دے ولاگ دا اینڈ، بلکہ ولاگ اینڈ کرݨ کولوں پہلے تہاکوں ہک ٻئی ڳالھ ݙس گھناں کہ واپس ویساں ہݨ اساں اپݨے گاؤں آ ڳئے سے، نال والا گاؤں۔ نکلو، نکلو۔ چپ کر۔ نال والا گاؤں جیڑھا او نانی اماں ہوݨی دا ہے، اے گاؤں ہے ساݙا۔ تے ہݨ اساں ویسوں اپݨے گاؤں والے گھر، تہاکوں اپݨا گاؤں والا گھر ونڄ تے ݙکھیساں۔ تے او ݙکھائے، بلکہ میں نہیں ݙسیندی، تساں آپ ݙکھائے کہ او کیویں ہے۔ اگر میری ویڈیو اچھی لڳی ہو تے میرے چینل کوں لازمی سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹ کریسو، شیئر وی لازمی کریسو، بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھلائے۔ اتھاں ہی کریندے سے اڄ دے ویڈیو دا اینڈ، ملسوں ہک نویں ویڈیو تے، تب تک کے لیے اللہ حافظ۔